وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ مروچی ما چمشانکے دئیں بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ بزاں کہ شبیر باکری ءِ گوستگیں پیتبند 5 ءِ سرا۔ شبیر باکری ءِ گوستگیں نوار ءِ تہا کجام سوت گیش ءَ چہ گیش گوشدارگ بیتگ، ہمے ویڈیو ءِ تہا من شمارا سرپدی دیاں۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتہ، الما سبسکرائب بکنیت ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنیت، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما بندات کناں وتی ویڈیو ءَ۔ اگاں شمارا اے ویڈیو دوست بیت، یک لائکے لازم بکنیت تاکہ مئے دلبڈی بہ بیت ءُ ما دیمترا وش ءَ چہ وشتریں ویڈیو پہ شمارا جوڑ بکناں۔ بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ بزاں کہ شبیر باکری ءِ پیتبند 5 مرادانی شپ مروچیگا چہ 9 ماہ پیسرا شنگ ءُ تالان بوتگ ءُ اے نوار دو بہر ءِ تہا شنگ ءُ تالان بوتگ۔ وہدے کہ اولی بہر ءِ ٹریلر ریلیز بوت، گڑا مردم بازیں دلمانگ بوتاں ءُ 8720 مردمانا روچ مرچی تک ءَ ٹریلر چارتگ ءُ 247 مردمانا لائک داتگ۔ وہدے کہ اولی ٹریلر ریلیز بیت، گڑا چیزے روچا رند وشمل کلاسک یوٹیوب چینل ءِ کارمسترا دومی بہر ءِ ہم ٹریلر ریلیز کت، تاکہ مردم گیش ءَ چہ گیش دلمانگ بہ بنت کہ اے نوار زوت ءَ چہ زوت شنگ ءُ تالان بہ بیت۔ ءُ دومی بہر ءِ ٹریلر ءِ تہا 9656 مردمانا روچ مرچی تک چارتگ ءُ 257 لائک داتگ۔ ءُ یک دگہ گپے، بلوچی نوارانی تہا کزا یک انچیں سوتے بیتے کہ لکانی حسابا مردم آ سوتا گوش دارنت۔ جی ہو، شبیر باکری ءِ نوار ءِ تہا ہم یک انچیں سوتے ہستے کہ 2 لکھ ءَ چہ ہم گیش مردمانا گوش داشتگ۔ آ کجام سوتے؟ آ شاعر ءِ نام انت سخی داد سخی۔ آ سوت ءِ نام انت نصیبا نبوت ئے۔ ءُ اے سوت 285249 مردمانا گوش داشتگ ءُ 3400 مردمانا لائک کتگ۔ نصیبا نبوت ئے۔ نصیبا نبوت ئے منی ہما محبت ئے، نصیبا نبوت ئے منی ہما محبت ئے، ترا مرچی زار من وتی قسمت ئے۔ شبیر باکری ءِ نوار ءِ اے سوت گیش ءَ چہ گیش گوشدارگ بیتگ یوٹیوب ءِ دنیا ءِ تہا۔ ءُ دومی نمبر ءِ تہا پیداکیں جاسم عظیم ءِ شعر۔ جاسم عظیم ءِ شعر کجام انت؟ تئی محبت ءُ تئی عشق ءَ۔ اے سوت 252681 مردمانا چارتگ ءُ 2300 مردمانا لائک کتگ۔ تئی محبت ءُ تئی عشق ءَ۔ تئی محبت ءُ تئی عشق ءَ، یل داں وتی من وانگ ءُ دلبر ما اتکوں، شنکوں اتکوں، سبزوں اتکوں، تئی من اشارہ بوتاں پسان اشارہ۔ ءُ دومی نمبر ءِ تہا ہمے سوتے کہ گیش ءَ چہ گیش گوشدارگ بیتہ۔ سیمی نمبر ءَ پیداکیں وڑ وڑیں نیمون ءُ ہنر زانے۔ جی ہو، امان آزاد ءِ اے شعر لکھ ءِ نزیک ءَ مردمانا گوش داشتگ، بزاں کہ 9495 مردمانا اے سوت گوش داشتگ، 1200 مردمانا لائک داتگ۔ کجام سوتے؟ وڑ وڑیں نیمون ءُ ہنر زانے۔ وڑ وڑیں نیمون ءُ ہنر زانے، تو چالاک منی دلبر تو باز ہبر زانے۔ وڑ وڑیں نیمون ءُ ہنر زانے، تو چالاک منی بانک تو باز ہبر زانے۔ ءُ سیمی نمبر ءِ تہا ہمے سوتے کہ گیش ءَ چہ گیش گوشدارگ بیتگ یوٹیوب ءِ دنیا ءِ تہا۔ چارمی نمبر ءِ تہا پیداکیں زہیر ءُ ترانگ ءِ یاتاں گل مدئے، دعا کن تو منا جلدی یل مدئے۔ جی ہو، منظور معراج ءِ اے شعر بزاں کہ 52747 مردمانا گوش داشتگ ءُ 691 مردمانا لائک کتگ۔ زہیر ءُ ترانگ ءِ یاتاں گل مدئے، دعا کن تو منا جلدی یل مدئے۔ زہیر ءُ ترانگ ءِ یاتاں گل مدئے، دعا کن تو منا جلدی یل مدئے۔ ہمے چاریں سوت یوٹیوب ءِ دنیا ءِ توکا گیش ءَ چہ گیش گوشدارگ بیتگاں۔ اگاں ہمے وڑیں دگہ ویڈیو لوٹتاں، گڑا مئے یوٹیوب چینل ءَ الما سبسکرائب بکنت ءُ مئے دلبڈی ءِ واسطہ یک لائکے لازم بکنت۔ اللہ ءِ میار ئے۔